دنیا ءِ نظام اسکول ءِ صورت ءَ دنیا والاہاں گون اِنت۔ دنیا ءِ نظام تھانہ ءِ صورت ءَ تھانہ والاہاں گون اِنت۔ دنیا ءِ نظام، عزیزان محترم، برادران اسلام، جج ءِ صورت ءَ جج ءَ را گون اِنت، قاضی ءِ صورت ءَ قاضی ءَ را گون اِنت، وغیرہ، وغیرہ، وغیرہ۔ اے تمامیں دنیا ءِ نظام، دنیا والاہاں گون اَنت، تمامیں دنیا ءِ قانون، دنیا والاہاں گون اَنت، دنیا ءِ نظام، دنیا والا چلائینگ ءَ اَنت، دنیا ءِ کار، دنیا والا کنگ ءَ اَنت۔ کمے توجہ بے، کمے گوش بدار، تئی دماغ ءَ منی گپ کئے، کمے متوجہ ببو۔ عزیزان محترم، برادران اسلام، قابل صد احترام واجہ و بزرگ، پنجگور ءِ غیوریں مسلمان، پنجگور ءِ محترمیں مسلمان، حضرت مولانا مفتی مولا بخش صاحب ءِ عدالت ءَ روت۔ گھنٹہ ءِ اندر اندر ءَ، نیم گھنٹہ ءِ اندر اندر ءَ مسلمان ءِ ہر وڑیں گرانیں، مزنیں، کسانیں مسئلہ بیت، حضرت واجہ ءِ عدالت ءَ مسئلہ چون بیت؟ حل بیت۔ متوجہ بہ کمی، کمی دیما بیا۔ تربت ءِ تہا تئی طلاق ءِ مسئلہ، تئی زمین ءِ مسئلہ، تئی خون ءِ مسئلہ، تئی نکاح ءِ مسئلہ، اڑے تئی قبر ءِ مسئلہ، اڑے تئی جنازہ ءِ مسئلہ، اڑے او تئی نکاح ءِ مسئلہ۔ مولانا الیاس شیر مکران ءِ عدالت ءَ بیٹھے بیٹھے تئی خون ءِ مسئلہ، تئی زمین ءِ مسئلہ، تئی نکاح ءِ مسئلہ، تئی جنازہ ءِ مسئلہ، تئی ہر وڑیں پیچیدہ مسئلہ مولانا الیاس ءِ دربار ءَ حل بی، مفتی شاہ میر ءِ دربار ءَ حل بی، مولانا عبدالغفور ءِ دربار ءَ حل بی، مولانا عبدالمالک ءِ صورت ءَ تئی مسئلہ حل بی، مفتی مراد جان ءِ صورت ءَ تئی مسئلہ حل بی، مفتی زاہد حسین ءِ صورت ءَ تئی مسئلہ حل بی۔ عزیزان محترم، برادران اسلام، قابل صد احترامی منی واجہ و بزرگاں، دنیا ءِ نظام دنیا والاہاں گون اَنت، دین ءِ نظام دین والاہاں گون اَنت، دین ءِ معاملات دین والاہاں گون اَنت، دینی معاملات دین والا حل کناں، علماء کرام حل کناں۔ منی طرف ءَ متوجہ بہ بے، گوش بدار۔ عزیزان محترم، برادران اسلام، تربت چاہسر ءَ اے مدرسہ، عزیزان محترم، کہ مرچی اے طالب علماناں بنائینتگ، محنت کرتا، پیدا کرتا، تربت اے مدرسہ، چاہسر ءِ مدرسہ، عزیزان محترم، اے طالباناں پیدا کن، ترا جنازہ داں، ترا نکاح داں، ترا غسل داں، ترا کفن کن، ترا دفن کن، شپ ءِ 1 ءَ، روچ ءِ 1 ءَ، شپ ءِ 2 ءَ، روچ ءِ 2 ءَ، تربت چاہسر ءِ مدرسہ تئی ہر دکھ ءُ سکھ ءَ گون اِنت۔ مولانا الیاس شپ ءِ 4 ءَ، بیگاہ ءِ 4 ءَ، صبح ءِ 6 ءَ، بیگاہ ءِ 6 ءَ، عزیزان محترم، گوں تو گون اِنت۔ مولانا عبدالمالک گوں تو گون اِنت، تئی ہر مسئلہ ءِ حل بی، منٹ ءُ سیکنڈ نہ لگا۔ مدرسہ دینی ءِ تہا علماء کرامانی کرا تئی تمام مسئلہ حل با، تئی تمام مسئلہ گوش دارگ بی۔ او ہما مردماں کہ شما دینی مدرسہانی خلاف ہو، شما علماءانی خلاف ہو، شما طلباءانی خلاف ہو، بیا منی طرف ءَ گوش دار، برو کمے تھانہ ءَ برو، وتی مسئلہ ءَ را ببر، تحصیل ءَ برو، وتی مسئلہ ءَ را ببر، جج ءَ برو، وتی مسئلہ ءَ را ببر، قاضی ءَ برو، وتی مسئلہ ءَ را ببر۔ من نزانی، من علم نی، پر اینکہ اشکتا۔ اگر مبن، مبن گڑا لکا انگا برز۔ لکا ایشانی تنخواہ برز۔ او تربت جہ سر مسلمان، تو تھانہ، تحصیل، عدالت، جج و قاضیانی ذلیل بے، بلے تئی مسئلہ حل نبا۔ مولانا الیاس نزدیکا، واجہ مفتی صاحب نزدیکا، تئی مسئلہ گھنٹہ یے تہا حل با۔ آ لکا برز تنخواہ گراں، 2 لکا برز تنخواہ گراں، 1.5 لکھ تنخواہ گراں۔ عزیزان محترم، تئی مسجد امام، تئی محلہ مولوی صاحب، تئی علاقہ مفتی، عزیزان محترم، تنخواہ 14,000 ایں، تنخواہ 10,000 ایں، تنخواہ 8,000 ایں، تنخواہ 5,000 ایں، ترا روچے پنچ رند دا، تئی امام صاحب پابندی ءَ ترا نماز دا، ترا نماز وانینی۔ تئی امام صاحب ءِ تنخواہ چنکس ایں؟ تئی مولوی صاحب ءِ تنخواہ 10,000 ایں۔ اے مہنگائی